ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي ٽنڊو جان محمد کان خبر ڏيندا هلون ته هڪ سنڌ هڪ ثقافت عوامي نيوز پاران اعلان کان پوء ٽنڊو جان محمد ۾ به ثقافتي سرگرميون زور شور سان جاري آهن. هن سلسلي ۾ اڄ الله داد پبلڪ اسڪول پاران هڪ ثقافتي تقريب منعقد ڪئي جتي اسڪولي شاگردن قومي گيتن تي ثقافتي لباس ۾ رقص ڪري ٽيبلوز پيش ڪيا. بعد ۾ استادن ۽ شاگردن ٽوپي اجرڪون پائي زنجير ٺاهي مين روڊ تي ريلي ڪڍي شهر جو گشت ڪري هوج مالو ڳائي جهمريون هنيون. انهي موقعي تي شاگردن توڙي استادن عوامي نيوز سان پنهنجا ويچار هن طرح ونڊيا آهن. هماري تهذيب هي الله تعالي هماري اس تهذيب کو هميشه قائم رکي اور يه هميشه قائم رهي گي اور هماري آني والي نسل هميشه محمد بن قاسم جيسا نوجوان هوگا تسليم زنده باد پاڪستان زنده باد. آج هم مسلمان هين اور هم ڪلچر ڊي منا رهي هين سنڌي ٽوپي اور اجرڪ همارا رواج هي اور هم اس کو هميشه زنده رکين گي انشاء الله ڀارت کو يه پيغام دينا چاهتي هين سنڌ ڪي تهذيب ايڪ بهت پراني تهذيب هي آج هم يهان ڪلچر ڊي منا رهي هين اور يه تهذيب 5000 سال پراني هي اور يه 1000 سال تڪ قائم رهي پاڪستان زنده باد سنڌ زنده باد. هتي ملهائي رهيا آهيون اسان جي ثقافت 5000 سال پراڻي آهي اسين سڀ هتي خوشيون ملهايون ٿا اسين سڀ هتي خوشيون ملهايون ٿا ۽ محبت جو امن ڦهلايون محبت جو پيغام ڦهلايون ٿا اسان سڀ کي فخر آهي ته اسين سڀ سنڌ جا رهڻ وارا آهيون سنڌ جا ماڻهو جام ڏاڍا مهمان گذار مهمان نواز آهن شڪر گذار آهن ۽ اسان کي فخر آهي ته اسين سنڌ جا آهيون. اجرڪ ٽوپي جڏهن ملهايون ٿا ڇو ٿا جو ملهايو اڄ نه ته 10 ڏينهن کان پوء آهي ليڪن اسان پنهنجي اصلي تهذيب ۽ اصلي رسمون اجاگر ڪرڻ چاهيون ٿا ڇو ته اسان جي رت ۽ نسل کي ورثو مليو آهي ليڪن اسان جا رهبر قلندرن جي صوفين جي ڌرتي آهي رسمون جي ڌرتي آهي رسمون اسان اجاگر ڪنداسين انشاء الله اسان ان ڪري ايمان ڪنداسين اسان ان کي ڌرتي کي وڌائينداسين اڄ اگر پاڪستان آهي پاڪستان جو سرحد آهي ته اهو سنڌ جو سرحد آهي انشاء الله اسان اميد ڪريون ٿا اسان جا رهنما اسان پاڻ اسان جي عوام اهو عهد ڪندا ته جيئن اسان سنڌ ڌرتي کي فائدو ۽ سک. وڌيڪ خبرن ۽ تفصيل جي لاء وزٽ ڪيو اسان جي website Awami news H D dot com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.